بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھیاں خبراں ہن، کیونکہ سولر دے ریٹ مزید کم تھی ڳئن تے مزید وی کوئی توقعات ہے فی الحال ڈاؤن تھیوݨ دی۔ تاں انشاءاللہ اڄ دی جیڑھی مارکیٹ ساݙے لیے دی صورتحال رہ ڳئی، اوندے نال تہاکوں آگاہ کریندے ہیں، کیونکہ کافی سارے دوست وی اپڈیٹ دے انتظار دے وچ وی ہوندن۔ تاں کافی دوست ہن جنہاں پینل گھنݨے وی ہن، تاں کجھ ویٹ وی کریندے پئن۔ تاں انشاءاللہ تاکہ اڄ دی صورتحال وی تہاݙے تے شیئر کریندے پئے۔ اڄ جیڑھی مارکیٹ دی ساݙے لیے دی پوزیشن رہ ڳئی ہے لونجی ہائیمو 6، تاں 50 روپے 50 پیسے، 575 اور 585 والا مال۔ اور اس توں علاوہ باقی ہائیمو 5 دا مال فی الحال ساݙے لیے دے وچ ہے کوئی نہ۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا، او ہے 50 روپے پر واٹ۔ تاں ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ۔ جنکو این ٹائپ دی اڄ جیڑھی پوزیشن ہے پئی، او ہے 52 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ایویں سمجھ جنکو پی ٹائپ the مال ہے، او ہے 49 روپے پر واٹ، 550 والا۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین۔ کینیڈین این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ہے 51.5 روپے پر واٹ۔ ایندے ریٹ they وچ اڄ کافی کمی آئی ہے، کیونکہ اے مال نویں آئن۔ پہلے میں پچھلی ویڈیو وچ تہاکوں ݙسایا کہ نواں مال جیڑھا وی آسی کینیڈین این ٹائپ the, اوندا ریٹ گھٹ آسی۔ تاں اے ہے 51.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ the, تاں او ہے 48 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا۔ ٹرینا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا، او 51.5 روپے۔ اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او ہے 48 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے۔ جے اے دی وی جیڑھی پوزیشن اس ٹائم مارکیٹ دی ہے پئی، پی ٹائپ دی 47 روپے اور این ٹائپ دی 51 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو۔ سوگو دا وی مارکیٹ دے وچ اوندے وی کافی ریٹ they وچ اڄ کمی آئی ہے، تاں او وی 49 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ انوریکس، انوریکس وی 550 والا جیڑھا مال ہے پیا، تاں اوندی وی جیڑھی صورتحال اڄ دی رہ ڳئی مارکیٹ دی، او وی 51 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی اگر کہیں دوست کوں انویٹر ضرورت ہووے 1822 دا یا 1518 دا، تاں او وی ویٹرون کمپنی دے ساݙے کولوں ہن پئے 6 مہینے وارنٹی دے وچ۔ تاں 1822 دا جیڑھا انویٹر ہے پیا 6 مہینے وارنٹی دے وچ، تاں او 1,05,000 روپے دا ہے۔ اور جیڑھا ویٹرون کمپنی دا 1518 دا انویٹر ہے وارنٹی دے وچ، او ہے 70,000 روپے دا۔ ٻہوں ہی اچھی کوالٹی دا 100 ماڈیول دے وچ ہے۔ تاں ٻہوں ہی اچھا انویٹر، اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او وی ساݙے کول منگوا سڳدے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔